ברוך אתה אדוני אלוהינו מלך העולם שהכל נהיה בדברו אמן ברוך אתה אדוני אלוהינו מלך העולם אשר קדישנו במצוותיו וציוונו לעסוק בדברי תורה אמן. תור השמות המנורה. המנורה משווה חובוש משווה כמה בתות שכי פירות נקנו ברור כי המנורה פרוסט המנורה בגמה נקי צ'ירה דרנזר דורג'ה מנורה, מנורה לאמפה, נקי צ'רוך, נקי שם. כזאת שפה מיליה, חוב. בוא חובתר. ועשית מנורת זהב טהור מקשה. תעשה המנורה ירחה, וקנה גביעיה, כפתוריה ופרחיה ממנה יהיו. ושישה קנים יוצאים מצדיה, שלושה קני מנורה. מצידה האחד ושלושה קני מנורה מצידה השני שלושה גבעים משוקדים בקנה האחד כפתור ופרח ושלושה גבעים משוקדים בקנה האחד כפתור ופרח כן לששת הקנים היוצאים מן המנורה. ובמנורה ארבעה גבעים משוקדים כפתוריה ופרחיה. וכפתור תחת שני הקנים ממנה, וכפתור תחת שני הקנים ממנה, וכפתור תחת שני הקנים ממנה. לששת הקנים היוצאים מן המנורה, כפתוריהם וכנות. תם ממנה יהיו כולה מקשה אחד זהב טהור. ועשית את נרותיה שבעה והעלה את נרותיה והעיר על עבר פניה. ומלככיה ומחות מחתותי הזהב טהור. כיכר זהב טהור יעשה אותה את כל הכלים האלה. וראה ועשה בתבניתם אשר אתה מראה בהר. מה זה אומר? ותעשה מנורה מזהב טהור, מגוש אחד תעשה המנורה. הירך שהוא בסיס המנורה, והקנים העולים ומסתעפים מן הירך. הגבעים, הכפתורים והפרחים, אלה הקשותים, כוחים מן הצומח והמקשיטים את הקנים כל אלה מן הגוש האחד יעשו שישה קנים יצאו מצידי המנורה שלושה מצידה האחד ושלושה מצידה השני ובכל קנה יהיו שלושה גבעים הדומים לפרח את השקד ובכל גביע כפתור מעליו פרח כך לכל ששת
הקנים היוצאים מן המנורה. ובמנורה בקנה המרכזי יהיו ארבעה גבעים משוקדים, ובכל גביע כפתור ופרח. וכפתור יהיה בבסיס כל זוג קנים היוצאים ששתם בשלושה זוגות מן הקנה המרכזי. הכפתורים והקנים לא יחוברו אל המנורה, אלא יהיו חלק בלתי נפרד ממנה, וכולה תהיה מגוש זהב טהור אחד. ותעשה שבעה נרות למנורה, והמדליק את נרותיה יאיר את הצד שבחזית המנורה. וכלי המנורה המלקחים והמחתות המיועדות לגריפת הגחלים יהיו מזהב טהור. מכיכר זהב טהור יעשה את המנורה ואת כל הכלים האלה. ראה את תבניתם ועשה אותה לפי התבנית שמראים לך בהר. נקלי מנורה שירה נקל מקנה. טיפקי נקלוי פשינה, עיני זמון, משה, יעני נבי מוסה, הוזיר חרור דורה דר, סרי קוי סיני, ופרוורדיגור תעלים שדודסטיים. מחסד ברומדן יש בקוי סיני בוד תאורות הפרוורדן, נקי וקטי כי וורידי אברי אוטשין והימה משווה, דיגת בנום ומשום משווה. דיגה עוד המונה מבינה, נשאר שוגר דשקי פויונטר שדת שדורה בפרמוני פיירומבר, פשע הקימי ברויה, מגקית, המג'בס, מרן, ניגוקר, ואחרי שם וכתי כי וורידי אמו אברי אוטשין ווהים משווה, שש וזליגה פויונטר, עולה בקולר הנורסידה, חדש בו אינטיזור משווה, ברוי כי פרוורדיגור המו קורה, בתומן מפשונה. דיגה משה אינטיזור משווה, ברוי כי פשי פה שנה מיון. ודרוזי הפתום וכתי כי תומן תירגון משווה, דיגה בת פרוורדיגור חשן המויון מקנה, באמו שקלי אברי, ופתיגה פה אוטשין ווהים, כי תו עוסמון קדה ונגיעי, וכתי כי דוחיל משווה, דיגה בנום נישון משווה, דיגה לא המחלי חיול מקנה, המחלי פיגר מקנה, כי תאו מקום, משה בנום נישון שדגיעי. ו... ו... והפשע ברומדן שכותם כי משה וכתי כי אהרון חתי חור חתי בן ישראל מגע כמעט חתי חתי יהושע פרוורדיגור ג'ק זדגי כי ביות האורות האופרויינו המג'בש להם את זו שלנו בת עמוך תגרד פדיה מתרומה קשה צ'ון פשינה צ'ון כי איש כאי חתי קשה להגיש נברויה ברור כי פרוורדיגור אמר מקנה כי בהר יחידת יהושע איש כנה ברויה קורה כי אגב כאן לא מגוש מנה כדה איכת יקש להגיד איסר מסור איכת יקש להגיד ברום אדם ובורקת בטרף יקו דרג'וש זונדאו כשתה משווה ואהרונה חתי חור גופתם שוגיר לי אהרונאי תחקית מקנה כי תחולי גנור עשוי ביק כבו שעמדן הכנן בו חבר דסדאי
خولیگانی قومی یهود. و به همین تاریخ کلا چی میبروی دیگر شوگر داشتم پنجا متر با کلار رسیدن دیگر میستن نگاه میکنم او شش روزی گفتی گپا تومان وقتی که سر راه موشه را میپشونه و با این چند قیلیگه که باشه نکید نمیدونه که زنده یا که میگردم تماما حال و احوالی گفتی گپا موشه خبر ندارم قیشم میدونه که امو وردی امو ابری آتشین وحیم میشه و دیگه به همین خلاص و گفتیم که از حساب که شاگردی با وفا بدهی با اعتقاد بدهی دیگه انتظار میشه به یکان خیلی گفتی گپا به یک امیده که کدام وقتی باید موشه گرده بیایم و گشت آمد خوب نگشت نیامد در هر دو حالت تا مردنش هم مقصد میستم اونجا انتظار میشه این فقط همین یوشو هم دیگر را شکو پایانده و شخدام میدونه ولی میرسیم با واشم قدم به قدم و از همون لحظه ای که موشه افشان به خبر چند که روندازی داخل شده گیره برای که همو حساباتی وقت هم شب و روز گم میکنن که این همه این سخنده که من خوندستم یعنی تعلیمی پروردگار هم همو لحظه ای که وردی همو ابری آتشین وحیم میشه دیگه پروردگار میشنو نشم میگه که جبشی پیش ایو حکمت تورات هم میتنم تو باید مثال شرایطی شرایط مثل برای تورات نگاه داشتن هم چیزا را وقتی فراهم بیاری مقصد میشکنه طرز احساس کردن میشکنه ایشانش میتنه طرز احساس کردن اون صندوقی که باید تورات در نگاه داشته شده طرز ساختن همون قلبوشه صندوق هم بوده تخیروی میکنم تاری مثل با پرسان از مقابل هم دیگر هم مثال منالیت گویا که امتا با اون دو تفریشتن با اون قناتاشون گویا که بای کیستن شوندشتن نگاه داشتشتن توراتن سیمبالیشتن و شکاف مخصوصی که همه این چیز را بودی گفت دو شکاف میگید همه دو دخ... میموندم دستایان و گفتیم که ستول بخاطر که هر دفعه که مثال ادم هایی که معامله و مشیره میکرده بودن سیرن با پروردگار هم یونه را بودن سیرن بین خدا و بین اهالی مثال هر وقتی که مراجعت میکرده بودن سیرن به این پرتال به این سازشنامه به اگر پروبلم را حال کردن اگر افتی که پا پروبلم هایی که مثال حال نشونده باشن یکان برنامه مخصوص نباشه ایدی حال فصل کردن دیل خو پروبلم هایی که بنی اسرائیل در آینده ولی دوچار می شود برای که اکثریت عمل به عملی بنی اسرائیل از جانب پروردگار علاقه وجه روان کرده شده گیا مثال تیپ که حکم ها و امر های پروردگار نگه هست که با مثال خداوند یک چیز زنده هم مثال بگیم یک چیز زنده هم پروردگار بزرگ های توانا هم با قدرت با عظمت هم با کلی همه هستی های پروست وقتی که مثال همتری حالات همتری فضا همتری مسئله بر میخیزه که دیگر مثال نظر به امرو و حکومو مثال بند اسرائیل اگر میکرده بودستن نمیفته بودستن برای که هر یک پرابلم هر یک مسئله گفتی گفت پدخود هر مسئله خیچه هم حال فصل خیچه دارم مثال ایتاری انتویتیو نه بگویم یا که توکل به خدا نه لوبو گپ خبر همین مخصوص در دین یهودی هم همین ایروی پلان های ایروی نقشه های ایروی یکون پارامتر های دازه لاد کارو چی هر اون چیزی که مو میدونیم هر عملی مو هر بیم عملی مو از روی تورات باید باشه و پروردگار یک زیل میفرسته تورات که همه را گفتی گفا نمیگه همه را نمیکشویه همه را گفتی گفا گروزید نمیکنه و زلیبت نمیکنه مثال ادم ها را به همین طریق سنجیده و کلان کردسته دیستویتیل نمیثال و مثال ما بودو
عقل انسان دل خواه یهودی انکشاف یافته واسه شده کلان شده و دوچار یکون پرابلم های نو شده و اگر نباشد تیپ که گفتی گپا امرهای پیشینه حکمهای پیشینه و تیپ که تجربه پیشینه اگر ندونه چه خیلی حال کنه پرابلم را در اون گه مثال نظر به تورات میکنه نظر به همی هم مهمی گفتی گپا عهد حجت پیمان و سازشنامه میکنن و او چنده گفتی گپا پروردگار یا که ندا روان میکنن یا که گواهی میتن یا که اگون خیل کرا چی انفرماسیه را گفتی گپا انتقال میکنن و بعدا ادم ها میدونن یا که پیغمبر خودشن یا که همون شخصی که معامله و معاشره میکنه بین پروردگار و بین میونره و بین اهالی ها ایره کوهنی میگن در یهودیه و کوهنی مجاید مثال قرار میبره یا که مثال یکون اکت یا که یکون نورم پیشنیاد میکنه برای که قومی منتخبی پروردگار تیپی عهد سازشنامه و توراتی پروردگار رگولیاسیا شوند اداره کرده شوند ماموریت کرده شوند و به همین خاطر اکه او توراتی که گفتی اپا جلوه داره به خودش گفتی اپا انرژی الهی هم مثال مثال باید زمورو نباشند و مثال یک رادیاسیا و مثال یک گفتی اپا اتم بمب برای که به همین خاطر گفتی اپا اینجا خداوند مثال سی صندوق سیله صندوق کردسته هیچیزن مثال همین تورات باید در میشکن باشه و بعدا گفتی گپا سرش به همون خیرویم پشونده شود و این گفتی گپا در شکف باید باشد تیپکی گفتی گپا همه این نقشه ای گفتی گپا پروردگار هم ایروی همون اینستروکسی که پروردگار اینجا وزی اموزانده استه و این اکه آمده است نوبتی بعدی گفتیم بعدی ستال ستالی مخصوصی که سخته شود وقتی که مراجعات میکنن و همون کوهین مثلا مراجعات میکنن به تورات بین تورات بین کوهین گفتی گپا ستال باید باشد و در این ستال گفتیم هر گاهی پیش از مراجعات کردن باید نان مونده شود و اکثریت متریال هایی که ایجا پروردگار ایروی اینستروکسی هم گفته است که سوستن اما اصلا مثلا اگر تخته باشه ایکیم کدام درخت یک مثال مخصوص یکون درخت اینجا نویسوندگی ما نمیکنه پریبود و یکی برلیانت یکی یکون خیلی جاورات نکه همی مثال مغز هم مثال اکثریت همی 70% متریالی سخته شده همی ریلیگیوز نه ریلیکوی همی برای نگاه داشتن این تورات یکی عهد پیمان یکی سازشنامه تیلو های مثلا معلوم میشه که خداوند پروردگار تیلو را نغز میدیده خداوند تیلو دوستار بوده عجیب و این دفعه آمده است نوبت منوره منوره چی های؟ اخی جد همه طرف ها آزیم گفتی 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 که مثلا قدش خب باشه پامیش خب باشه مثلا متریال اصلیش از تیلو باشه و منوره چی های؟ حساب کنین که دستی ما در یک نوچه های این نوچه بخچه در یک وای دوره ها نمتر یک چی دوره ها نمتر یک ایسای که چوتون جاو نیم گرد و نوچه اساسی گفتی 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 سه نوچه دیگه ایست سه نوچه دیگه ایست و همین طریق هفت تا گفتی گپا نوچه در هر یک نوچه گفتی گپا یک شام باید جوگیر شود و با همین طریق این چراغی هفت نوچه یا که سمیسویچ نگه میگن چراغی هفته شما مثال بلای امو ستالی که می سوزنه باید باشه برابر نان و امی هم گفتی گپا با یک مالینکی دیتال وقتی گفتی گپا تاعت عبادت معامله و معاشره و مراجعت
باید همین آورای گفت یاپان مثال گردوانوی تورات مثال میسودگی و تشکیل میکردگی با یک چیزی هم خوش شوه ای همین چیز همین نومش منوره های همین منوره میگن که موزه در هست های موزه در ایجا ریکنسترکسی هست های در موزه ایجا میتونین در وای ببینین در گوگل گوگلی کنین و امو اصلیش قدش کلون بدهیم مثل تیلوش با وزن یکان ای خیلی بده کروچی قریب یک تون های و پراتاتیپش در امی یروسالیم در امو یکی همون شهراش پزالو چینی هم مای گفتی گفت پو ماتریال ایتیلو نیست هایی نیست پزالو چینی هست هایی اون کنیا کشید سیلفی میکنم و پرتون گفتی گفت با ببینین حالو باید بارین اپیزتلی نم نیکی امو اصلی سخته شدهش امی وقتی که دوباره رومیو میو یعنی غصب میکنن شوهیگری اسرائیل اسرائیل گفت که پو همون یک ده هزار سال پیش ولی با اجور راست نیم با مثال روشنتر نقل میکنم همون تورات همون میشکن اخچه نمیان برای که او فرود میدوان مثال همون مسجد خدا را شلومو همیلخ میگن شخ سلیمان فرزندی داود سختگی های همین خیلی کدگی های که وای او دور زمان در پرایکت ایروی بودیگپا ایروی نقلای پیغمبر ها سخته گیرن برای که پیغمبر ها میگن که یه روز نه یه روز این چیز نیز بیش نه همی چیز میشه این شوهیگری که یوز یه هسته یک بار ویرون شده گیر و بعدا باید بودیگه ویرون میشه دو بار شوهیگری اسرائیل شوهیگری پروردگار ویرون میشه با خواستی پروردگار با روزگی پروردگار برای که قوم یهود پدودید میکنن خدا را خیانت میکنن مثل یک دیگر هم میکشن حرامی و حراجی میکنن و خداوند بعدا دیگه یکی ما خدا تون هم میکشم دشمن بولای سرش ما حکم میمونم زنا تون هم بیوه میکنم گودکا تون هم یتیم میکنم و تا توزه نشین دبوره شما را وسنایید هم میکنم با کلی نمیکشم و این نمودی جزایی که امی خیانت و پروردگار شرک دیگه و دیگه امی فقط به بنی اسرائیل تعلق نداره این به همه تعلق داره امی اولوژیای توحید با نصرانی شما نصرا هم گناه کم نکرده است و بعدا خور و ذلیل هم شدگی مسلمان هم مثل اسلام هم امت اسلام هم عرب هم گناه کم کردگی نیستن بعدی مثل وقتی که قرآن صاحب قرآن می شوند یوای می شوند دیگه دغدغه می کنند سرشون تو می خورند اونچنان زدن زدگی که اگه یکی پروردگار این پیروی این سه توحید مثال ای یهودا در نه کم نه زیاد زدگی های چه خیلی که زدن های زدن کدگی های خداوند بنی اسرائیل از اون جمله پیروی نصارو هم نصارانی هم خیلی جزا دیگی هم برای که او دم انداخی هم مثل دین هم نطوری فهمی دیگی هم هوایشی دیگی هم همین فقط خچه من فکر کردگی هم دیگر را بود که بوای خداوند جزا دو دیگی هم و از آن جمله عربا را مسلمان را امت اسلام هم مثل نمی حوزی میبینیم هم مثل توبه کردم خدا مثال خدا نشانت هم مثال این معنی گپی من نیست این مقصد گپی من نیست خدا نشانت هم یکی چی بده که پنج بار نماز میخوانی هم مثال اصاب نمی مردم توجیه که من با دیگر رو کار ندارم برای که اگر من به خاطر جان خدم و خاطر پروردگار کنم مثال لحظه این ذره این باشه به خاطر اصلاح کردن مردم توجیه کم کرده استم چون که ما مجاب رو مدگیم یا چی نیم چی را فهمیدگیم مثلا نیتون نکه یکون که زمان گفت که خود تحقیر پس دادنی نیستم نکه چی بده که هم یک بستین فکر کنید همی بیستی یک گفتی که خود دویم توزه باشه و ششتگی باشه سر دهان ما حسب کشی و دهان تبوشی و پنج وقت نماز میخونی و نکه هیچی برکت نداشته باشه مثلا خود دایجه رو زمان بوده که دروجه دویم گفتی که خود کش و کش
بشتن فکر کنین ایوی که مشرک میشن هم چی در کاری او رخت هم مثلا روسیه میکنین ایوی که منافق میشن هم چی در کاری هم ایدین ببرو تو سفرهای دینه نرای و گفتیم که پیش اکی مسلمان میشه اول باید نصارا شای پیش اکی نصارا میشه اول باید یهود شای چه خیلی که توحید اولیوسیانی رو تشیدگی های برای هم که برای که شخصیت شایی بعدا مرد خدا شایی همین چیز رو باید بخونی و بفهمی به اگون خیلی حسود و به اگون خیلی قبول کنی چه خیلی که همین مثال تورات داده شده همین برنامه را و مثال قبول کنی ادکوات نه مثال خیلی نه ببافی و نه ایلوه کنی و با وقت که گفی مرا شنوانده اگر هم خیلی بشینی و پروست یک با یک بخونی کن همون چیز به اگون خیلی کجربی قبول می شود و من را با او خطری گفتستم که خدا نشانه تا تو اگر یهود چایی یهود فقط او می شود که یا که یهودی زودای با مثال من یا که ورد ننی واجنه من توصیتو نمیتون که شما یهودی شین من توصیتو میتون که اگر مثال امو دست حلال کردگی باشه تو دیگر چورای نداری کدام اوزه ایتانی تو قرار قبول کردگی های که مثال دست امی اکی مردو را من اصلا گفتیستم زنکو دا گفت یا پا ما اگم گب ندارم زنکو امو اختیار دارم بخشون من ایچه حرمت میکنم نکمی اگر مرد باشی و دست حلال کردگی باشه منافق شدی منافقی گری کردی خداوند امو با امو خاطری که دست حلال شدگی های که زنانو بزند که مثال اگر روزی داشته باشی در همین زندگی تو مردن تا اوجه ختم مثال میووی و بعد دست میگیری لجام دینا و خداوند میخواه که دینا لجام بگیری مثال با کدام معنی دینا بفهمی پسیخوز ایخد کنی و بفهمی و مثال امو کسالی که تو مثال اوز میخونی و ایخد میکنی شخصیت بشه یه توبت شبیه و این معنی چیه ای که مثال کنترل کنی برای که خداوند خداوند دین شیطان شیطان و تو هم هستی و تو سفرها این گپا را نرای و زیلی رفتار نکنی که مثال هم خداوند اعتراضی باشه و هم گپا شیطان پیش باید نتا و از هم مده مهم مثال برکت دیوی چند که که زندگی کنی در یه حیات همی زندگی گفتی یا پا سرحاصل باشن سلامتی پول اویله گفتی که پا را بردن کسبی حلال کسبی که گفتی که پا در لوبای جا مثال میره گفتی که پا خریدار داری برای که کسبی ارزنده هم مثال من خیلی نگاه دارم مثال در تاجیکستان هم برای مثال ایروی کسب ارزنده زندگی پیش رو در امریکا اکت مثال در تاجیکستان شاید که امو چنی که در امریکا هم مثال ارزنده نباشه نکی همو قایی که باشه گفتی گپا برای ادم خسان شیدن هم گفتی گپا خوشبخ شیدن بسیار در اکار نسته یک جانی زنده دارم 150 گفتی گپا گرام کالوریا در یک سوکا بخیه هم دیگه هم از گفتی گپا چه خیلی دنیا را نگاه میکنی چه خیلی دنیا را میفهمی به همین خاطر مهم هایی که آدم باید شخصیت شد و خداوند میخواه که هر بندش پیشه که او مثلا مرد خدا میشود اول باید شخصیت شود برای که شخصیت نشیدید خدا را بقدر میکنی دین را ضعیف میکنی بعد یه بارا پروردگار روسیات میکنه شیطان نیه همین خیلی پروردگار حسابی که نامش همی خدر میکنی و دینش ضعیف میکنی اما میگیرد میتلتونت و میلقونت و اتا او چی نپریاد نگفتی همون روزو کرد چی منوره اما منوره را وقتی که دوباره شوهیگری بانی اسرائیل در این سرزمین اسرائیل ایچتا فهمیدن در که او چینده سرزمین بود خوزی دولت اسرائیل ای سال 1948 این جانب سرزمین اسرائیل از قدیم الایام این جانب بجای یوریدیسکی ستاتوس پیدا میکنه دولت اسرائیل میشوند و اما دویم بورا وقتی که رومیو میویان میزنن تیت پیت میکنن
یهودا رو اکثریتشون هم میکشن، اکثریتشون هم میگرزونن، زناشون رو بیوه میکنن، غلامشون میکنن، کنیزکشون میکنن. پروردگار پریویلیگ هم میتنم این کفی را که غالب شوه بسر قومی منتخبی خودش، قومی منتخبی خودش ها گفتی که پروردگار رحمان و رحیم رحم نکرده است، برای که خیانت کردن و بگذار با تو اشنوانده اگر تو پیروی دیل خو دینی توحیدی باشی، بگذار برای تو نمونه عبرت شوان. مثال جزای مشرک چیه، جزای منافق چیه. و متاسفانه میگن که اما روسو дурак, если повезет, учится на свои ошибки, а потом становится умным, чтобы стать мудрым. Но мудрый человек, как умный, видя на чужие ошибки, понимает, что этого не стоит делать. Мисол аксаря так и на водне фойзи дягуфти гапу бау дараджара умный несанки дигару рабубинан чихиря. Мисол и натиджай кореш. Мисол ози агар بخونی و با درجه اونی باشی و بفهمی بگو که اینه همی توحید خودشی ها ریسک کرده فهم بسه همون پیراو کشیدی باید همی سه بفهمی چود که این همون بیا که اگر مشرک شدی و منافق شدی و خیانتکار شدی با عمل کردی و که به عملی کردی زیدی حکم ها و فرمان های پروردگار اخیبت گفتی گفا همون مثال ای قوم منتخب بنی اسرائیل، ای یهود یا که ای دیگریش ای نصاران یا که ای دیگریش ای مسلمان، هیچ فرقی ندارد. مثال امید والنای گفتی گپا ابراهیمی دا اگر روزی شدی و پدپیسات کردی امید مثال خوندی و ای خد کردی و خد حجات زنده شدی امید ثابت دارن که اگر مثال خیانتکار شدی و بدکار شدی و کجراو شدی و منافق شدی میزند خدا توبه کنم خدا نشانتا. من اگر کسا ترس دادنی نیستم، من پروست گفته سم که یکی اگر مثال دست تعلق کدگی باشن هیچ گب نه بگی مثال یک کامی گفتی گفو پریمه نکن تنفس بگی بشی با مستو که میفهمی چی گب خوار های جایی این چیز مهم های گوش نکه هر یک گفتی گفو ملو و قوری و گفتی گفو پتصدنوی و نمورا گفتی گفو همین چیز رو فهم که все очень просто. Хай нам это надо очень гуфти гапо содам этого. Млои ки гуфти гапо зиндагиш хшуа, а? Ёки фана ро дил хо гуфти гапо млои яхуди, яхудо да коне баро ки яхудо бахшона давлат доран ё шароит а мусоидат кадагиан ки мисо ба баракати илоҳи ра гуфти гапо ба қадри имкон ببینند بچشانه حس کنند ای جماعت مثلا کدام اگر نفهم اگر در برای چه مرامت ما میمونی تون تکلیف میکنم بیاییم ببینید مثلا نسمتانی نشتو چی های چی خیلی برکتی الوهی مثلا بخدا که ما لبوی تا تکلیف میکنم چیز ما بیاییم نمیجا ببینید من برکتی الوهی باید نتاری باشد چی خیلی باید باشد بیاییم ما شما نشان تون بتونم برای که هم اگر خبر با کلمه گفتی گفتی انتخاب کردن نمیشوم نکی همی دیل خواه گفتی گفا ملو یا که ملوی اسلامی یا که ملوی نصرانی ببین در کدام حال او حال زندگی میکنه و ببین او احالی در کدام حال او حال و گوش که گفا شد و متوقعی که میسو اون میسو پتصدنوی همون رژیم اگر باشد این همی یا زای لگه میزنه گفتی گفا این قدر کسرتی و کسافتی مردم اولی یا تقدیره یا خواستی پروردگار نه پروردگار گفته گیه که طاعت عبادت که ایروی گفتی که با پرامتر الهی وعده داده گیه ما زندگی تا دنمی هستی دنمی اولی بیش تنو دیده گفتی که خوب میکنم و کدامی اگر گفتی که یک پیسته که همین برکت الهی هم یک لیمیت های مثل این رزینی نیست های مثل رزینی باشه و به حساب و حسد باشه دین قدر پیدا نمیکنه و کدامی گفتی گپات مثال اگر بنده حقی باشم مرد خدا باشم و ما هیچ چیز رو گفتی گپات بعد چی میخوام زندگی ام در همو توجیکان در توجیکستان گفتی گپات زندگیش خوب میروم هر گفتی گپات استاندارد الهی
اگرچه گفتی گپایم اکثریت مردم قشاق باشن، به پول باشن، کس را زده باشن، گدا گشتگی باشن، لابد توی باد رفتون کدا چی دیگر امو مداره را وقتی که دوباره شوهیگری پروردگاران، شوهیگری اسرائیل، سرزمین اسرائیل دوباره ویران می شود از دست رومیو و کدامش که کشته می شود، امویش که گوتی گپا مقاومتشون رو دگیان و کدامش که گوتی گپا تسلیم شده گیای و اغلام رومیو می شود و روم کشیده برده می شود، زناشون کنیزکای رومیو می شود و کدام دیگرش گوتی گپا قطعی اویلویشون گوتی گپا پهند شده گیان. 2000 سال پیش همین قوم یهود و هر گوشه و هر کنار پهن می شوند و بعدی که گوتی گپا سال 1948 سرزمین اسرائیل یوریدیسکی ستاتوس پیدا میکنه و به دولت اسرائیل تبدیل گردانیده می شود، دیگر استا استا هر گوشه و هر کنار مصد معین میکنه که یهودی اصلی تا که بگردون نبیاره شوند اگر خواهش داشته باشند. این یکش مای فرخور عجیب یهودا در هم مای گفتی یکو گوشا و کنار هستن، هم در خیتای هستن، هم در یپونی هستن، هم در اندونزیا، افریقا، هم مای گوشا و کنار در پهند شده گیان با امری الهی. حتی گفتی یکو ایگ دیگر گفتی یکو ایزالیر وانی بودن نمیدونیشتا بودستن. یگانه گفتی گپو چیزی که این قوم نگاه داشته است، قدردانی کرده است، مثال گم نشیدن، مثال هویتشون گم نکردن، به قدر هویت رسیدن یا که هویت نگاه داشتن، ای توجیک بیا یهود یاد بگی، زبانش نگاه داشت، خیچا گم نکردن. این همی هم از گفتی گپو با تشبوس مثال نمی تاورات تاورات این مردم نگاه داشت و وقتی که اوجه امکانیت میشود دوباره سال 1948 دیگه استا استا مسد کار میکنند که جای در گفتی گپا یک جامعه یهودا هم بیاید بفهمانند شما که دیگه تمام امکانیت داریم بگردیم بیاییم شما دیگه دولت محفظت میکنند بعد دیگه استا استا کشیدن آوردن شد. اما که یک دیگر درک نداشته بودیم، مثلا زبان یک دیگر را نمیفهمیدن، زبان ایبرونی فقط زبان طاعت عبادت میشود، اما را میفهمیدن مثلا این ای دویره طاعت عبادت مثلا نمیبرویان نمیروان پروستا همو نمی تورد نمیشید. اگر برای که دولت چون مثلا مچیتا چپا کدن بروزگی پروردگار همچون جزا که از دستی دشمن، از دستی کفیرو، از دستی که از توحید تماما گفت یا پو خبر توحید هم خیلی زدگی بدستن. همی ریم یک امپریای حرامترین گفت یا پو در تاریخ های اینگاهی توحیدی اتاک اینگاهی خیلی چون امپریای بزرگ یا پو یا جذبه داشتن اون هم این همین وعده پروردگار اگر خیانتم کرده این گفتی که با دشمنه به سر شما حکیم میگردانم و شما را خور و ذلیل میکنم این همی های و یهودا دولت چون نگم کردن این همین منوره ای که یوزی من نقل کردیسم همین منوره یوزی در واتیکان های همین منوره را میگیرن ای عهد پیمان ای تورات ها گرفتن نمیتونم برای که سلیمان شاه سلیمان وقتی که همو اینجا همو چی شسته ای اینستروکس احساس کردن این مسجد هم هست در طور ولی اومده این بعد نخونم مثال خداوند میدونیسته که یه روز نه یه روز این قوم خولیگان با خیانت میکنن و امود وقتی که ویران میشه وقتی میخواهم بیان رومیو بگیرن امید عهد پیمان هم امید تورات هم زمین گفت که پا امون وی اوی میشه و ایدوی نقشه و پویان میره و محکم میشه گفتی او و او چینو در گفتی که پا ای او ای کجا خیلی تحقیقات میتونیشتن کردن مثل در چکری 300 متر قریب می اسرائیل دای در امو هر موریا کوهی موریا امو کوهی که یکی از نموش امو سیون هم هست دایم سایون
همو کودا گفت یا پود مسجد سوسکا دا گیا ہے حوزی در جای مسجد پریمیر نا تقریبا این مین همو جو دانیا مسجد الاخصو آئے همو چیز روزی در اسرائیل آئے نیستا مثال ما میدونیم دولت اسرائیل میدونا میتوناش مثال پرستا اجازت نیستا کشیده بروادانش برای که دنیو زی هم رسو آئے دنیو مثال چشم دنیو لایق دیدن این چیزی مقدس نیست این چیزا تو همو مشیخ یا که مسیح یا که مهدی نه یا حاصل حل فصل نکنند هم همو رسواییم هم یهود و رسوان هم نصرانی و هم مسلمان هم رسوان هم گناهگران هم منافقان هم غرق گناهان چی در کار بود یا بود این چیزی مقدس همید بخاطری که ما رسوان ای گفتی اپو ابایود نی مثلا یا گپی هست که از اسرائیل وابستگی ندارن یا گفتی اپو اما نخیم بگین با حکمت های با خاطری که ما رسوا زهره هم باشن مثال قدردانی کنیم پروردگار خوب شما اونجا بشتن تا گفتی اپو آدمی لازمی هست که باید ببیاید و همه را گفتی اپو بکشاید تو هم دور زمانه گفتی اپو بشتن برای که ما میبرونیمش گفتی اپو بعد دنیو که درخشان کشید وای کشید بعد ما اولی هم گفتی اپا مطابق نباشیم با همو گفتی اپا چپگاردنی و با همو حکم ها و ظلمی و گفتی اپا همی امری پروردگار همی بیامو هم گفتی اپا خونریزی و جنگ گفتی اپا دعوا دای دنیو هیچ نیسته که بود شوا اپشیم همو منوره اکو منوره با این درجه نه گفتی اپا جذبه ندارم دوبلیکاتش هست در موزه هست در موزه اسرائیل وای در مثلا بعضی از کوچه های همو شهر یروشلیم ده مثلا هست هم چون کی همین چیز اون دور زمان کلون نه تو قریب 2 متر هست ها یک نیم 2 متر ما دیدگی مش چندین بار مثلا همه شایتلون است پازالوش نه اون تیپ کی گفتی اپو تیب که نقشه پروردگار چخه که در تورات موشه را تعلیم دادسته هم خیلی سخته شده گی وای کده گیان نیکی اصلیش اریجینالش در واتیکان هست برای که رومیو وقتی که میزنن میشپن هم مرا میگیرن هم سخت چون امپیری جاهلی بود و بعدا همو دور زمانی که گفتی که پا مشتید دیمی سخته شده سلیمان ویران می شود اما دور زمان در پیغمبر نصرانیو ای یهودان ای نصرانیو و بعدا ای مسلمان ها با نامی یشو خچون ایسوس می گنش نکی در مسلمان ها نبی عیسی همو مثل فعالیت می کده است ای وقت زمان اومد اگر شنوانده ما روزی کشید من یهودی در است که با اجازت نیست برای عیسی گپ زنم مثال انجیل عیسی را بخونم نه که اگر ببینیم پوبلیکای ما اگر با او دور زمان اولی در اومد تاورو تا پسی سر کنم با یوری پروردگار و برای شنوانده نوبت انجیل هم اومد مثلا برای ما پرابلم نیست اگر ما برای من به خاطر گفتی اپو اصلاح شدن توجیکو اگر توجیکو بخوان شاید که ما بخوان خیلی با او چند رسیدیم بعد اولی با میبینیم کرد چی 400 سال بعد وای امی ریم میفهمه ریمی جوهیل میفهمه که رومی جوهیل میفهمه که امی دینی نسلانیه اگر ما قبولش کنیم سیستم های دولتداری را چون میخانیزمی گفتی اپا ای دوره کنی امی غلوم هایی که ما گفتی اپا با ترس و هم مثال تسلیم شدگیان کار میکنن مثال امور را مثال ما پس حدیشون میکنیم خیلی امی ای همه در غلومی زور غلومی سوز با وفا امو غلومی هسته که غلومی دیندار و اخلاص داره مثال و دیسویتل هم خیلی افکت هم میتم
مثل قبول میکنن 400 سال بعد امی بعد در سال در عصر چهارم میلادی نصرانیا افیسال دینی یا با ریم و واتیکان میشوند و همچون سیتای موش ریلیگیوزنه ریلیکویا امی چیز نمود وقتی که میدزن میبرن رومیو هم وایش نمیکنن تیلوش او نمیکنن او فصل نمیکنن برای که زیبا بدازن امو امو منوره خدش امو منوره خدش پرستا پرامیتیلوی ریم نگوش میکنن امجا در امپریه ریم با بعدا واتیکان وقتی که نسونی میشود دیگه اولی هم میگن هم واتیکان دای دیگه منیش خواهی مثال ترافیش دیگه اوزی هم وینی ترافی هم دور زمان اسرائیل هم چوتا طلب نکرده است برای که یک چیزی هست که با بنی اسرائیل با یهودا تعلق دارن نکید مایل شوخی هم فرقشی اوجا هم نمخشتو نگو کرده سندش ایجا هم گفتی که پا پکایتا نیکمو نمیشاید فشو نرمال نه نوی سلاو بگو و واتیکان ایچ زاده تارید بگوی که برای ببی نیش نه تارید جو زاد نیست ایچ چیز گفتی که پا همون سیکرت نه ریلیگیو هایی دا گفتی که پا هفت صندوق ها پاسی هفت صندوق ها هفت پیچه تا هفت قلف های ایره واتیکان ها هر کسا نیشون نمیتا شاید که مثال پریزیدنتو برای اونو ببیننش هم مثال برای که همون چیز میتن چی کمش که خوصیت خوب میدودم دسته قایسو بکی چیزی اریجینال های قریبی تورو دم دستن و کوهینو گفتی که پا همچون اینسترومنت همچون اسباب استفاده می بوده بوده سیانش وقتی توات عبادت مراجعه کردن به تورات برای که تورات یا گاب می زده یا که گواهی می داده یا که نیدو می داده چون که همو انرژی الهی در تورات در تورات اصلی جاری بوده است و نقل منوره بود که با نقل سه منوره این قدر گپی بیشو زدن باشیم گپو بفایده نزدم از همه در این مهم تکشتاد این بود نقل منوره کدام اگر بخواه ببینه چه خیلی های قدر بستش اریجینالش اگر هلان ایران قدی برین او واتیکان دا ببینین اتاک پراتاتیپش ریکانستروکسیش در موزیوی اسرائیل است مرحمت مهمونی بیوین ببینین و اگر نه این و نه آن مثل توجیکی که امکانیت نداریم مثل منوره بنویش در گوگل صورت شا ببین نقل شا گوش که در یوتیوب نقلی واسه شا اگر مهم باشه اتاک چی های وقتی همو مثال خصوصیت اصلی همو اساسی منورات روشنایی های و روشنایی همچون سیمول گفتی که پا روشنی و زیویی و عقل و فهم و دانش های و تمام روشنایی به خاطر خوندن روشنایی به خاطر روشنی روشنایی به خاطر گفتی که پا دلکشایی و ایرهکشایی و مثال اصازنان است میگنه اقلی سالیم تفکر همین های گفتی که با سیمولی چراغ برافشانی منوره اصلی این ایجاد باید باشه